گھن چھٹیاں تے آجا دلدار، لگی میریاں وچ بہار، تے کنکاں پکی گیاں، ہائے، او کنکاں پکی گیاں۔ گھن چھٹیاں تے آجا دلدار، گھن چھٹیاں تے آجا دلدار، لگی میریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں، ہو، تے کنکاں پکی گئیاں۔ گھن چھٹیاں تے آجا دلدار، گھن چھٹیاں تے آجا دلدار، لگی میریاں وچ بہار، تے کنکاں پکی گئیاں، ہو، تے کنکاں پکی گئیاں۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ کنکے نی میں روٹی پکاواں، اپر مکھن لائی کے۔ جے تو ہوویں بناں نے وچ، سر تے کھڑیے چائی کے۔ باقی دو دو کنکاں کپنے، باقی دو دو کنکاں کپنے، ماڑی جند بیکار، وے کنکاں پکی گئیاں، ہو، وے کنکاں پکی گئیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جنوں اے ہویا کہ جیہڑیاں کنکاں ہیاں، جنہاں کی تساں آخنے ہو گندم، ٹھیک ہے، اردو وچ آخنے، اساں تاں آخنے آں کنکاں، او گیاں پکی تے او پکیاں وی روزیاں وچ۔ لوک روزے رکھن یا کنکاں کپن، می اے دسو۔ تے لوکاں اے کم کیتا کہ جدید مشینری منگوائی کنی، جس دی، اج کل ایسیاں مشینریاں آئی گیاں، جیسا کہ تساں پتہ کہ گڈیاں وی بنی گئیاں، ٹھیک ہے، اساں نے ایریے جیہڑا آئی گئیاں نا، جیسا کہ اس ٹائم میں موجود ہاں اپنے ایریے نے اندر، منگلا ڈیم نا جیہڑا ایریا ہے، ٹھیک ہے، اس جگہ آبادی ہونی سی، ہن تاں ختم ہوئی چکی ہے، ہن تاں اس جگہ کنکاں ہونیاں ہیاں اور سیزناں پر مکاں وی ہونیاں ہیاں۔ تے ماشاءاللہ اس جگہ جی کنکاں ہوئیاں تے اور کنکاں کپن ہونیاں اور اتنی رونق لگی ہوئی ہے بالکل جناب۔ اج تساں جیہڑا ماحول دساں نا، تساں کیا یاد رکھسو، اج بہت زبردست ماحول ہوسی۔ جیسا کہ عمر بھائی سائیڈ دسو تے ماشاءاللہ کنکاں جیسا کہ کھلتی وی کنک ہے، تکو تیار ہوئی وی بالکل ہے۔ تے ماشاءاللہ اتنیاں رونقاں لگیاں، اس سائیڈ دسو تے گاہ ہی گاہ، ٹھیک ہے۔ جیسا کہ تھریشراں کافی لگیاں، تے باقی سارا رونق میلہ تساں بیلیاں نال جڑی تے دسنے آں۔ باقی جو کچھ ہوئی سکیا انشاءاللہ باقی عوام نے نال وی گلاں شلاں کرساں، جیسا کہ جیہڑی عوام کنک کپی رہی ہے، ٹھیک ہے، اس نال وی گلاں شلاں کرساں۔ باقی جیہڑا کچھ ہوئی سکیا، اے کنکاں ریلیٹڈ سب کچھ تساں دساں۔ اج نی ویڈیو ساڑی کافی انٹرسٹنگ ہونی ہے، تساں بہت زیادہ پسند کرسو ویڈیو کی۔ تے ویڈیو شروع کرنے پہلے ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری کنو، نال گھنٹے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ جیہڑی میں ویڈیو لاں اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ اور شروع کرنے ہیں اج نی مزیدار ویڈیو۔ پرانے زمانے جناب، جسلے لوک کنکاں کپنے ہونے سن تاں گڈیاں بننے ہونے سن، اج کل تاں جدید مشینری آئی گئی ہے نا۔ اے تکو چاچا ہور بنسن ساڑے سامنے سامنے جیہڑیاں نا گڈیاں، اے تکو جناب انہاں چایا، اے کیا چائے نے؟ اے تیلے چائے نے۔ تیلے چائے نے، جیہڑے چائے نے تقریباً تھوڑے جے چائے نے، ٹھیک ہے، اس نی بنسن گڈی ہے تکو۔ جی ہاں جی۔ اے اس کی دورے چورے کیتا نے۔ تے اے تے کہ ہن تھوڑی دیر بعد گڈی بالکل جیہڑا نا تیار ہوئی جاسی۔ اے گڈی ہوئی گئی ہے۔ ہوئی گئی تیار۔ واہ چاچا کمال کری گیو۔ چاچے ہن تکو دھپے نی تو بچنے تو اپر پگڑی لائی وی ہے۔ جی ہاں جی، دھپا تو بچنے تے کرنا پینا نا کچھ۔ کچھ نہ کچھ کرنا پینا، بالکل۔ اے تکو اے ہن تھریشر جیہڑی ہے پیسی تے ایزی رہسی۔ کہنے چاچا؟ صحیح۔ گڈ ہوئی گیا چاچا۔ اے تکو جناب، اے جی چیز ہے نا، اس کی آخنے بلیڈ، ٹھیک ہے، جیہڑا ٹریکٹر نال لگنا آ۔ تے اے کنکاں کپنا، باقی تکو جناب بھائی ہور لگے وے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ صحت طبیعت ٹھیک ہے نا؟ اللہ نے۔ اچھا، اے دسو کہ کیا کوئی ریٹ کنے ہو جناب کنک کپنے نا؟ او، 2500 روپیہ۔ 2500 روپیہ بیگھا؟ ہاں، بیگھا۔ بیگھا، ٹھیک ہوئی گیا۔ تے باقی دسو روزے کیسے گزری رہے؟ سوہنے۔ ٹھیک ہے، بیلے کیسا کم ہے جناب؟ ٹھیک ہے، درمیان ہی ہے۔ سوہنا کم ہے، زبردست ہوئی ہے۔ باقی تکو جدید مشینری ہے جی۔ تکو جناب، گڈیاں بالکل جیہڑیاں تیار نے تھریشر کھڑنے واسطے، پہلے لدنے نے ٹریکٹر پر۔ اے تکو ٹرالی ہے، ٹھیک ہے، اس نے وی جیہڑا نا اپر بھائی ہور کھلتے ہوئے، ٹھیک ہے، جیسا کہ او رینچنے نے صحیح ترتیب وار، تے پوری باڑی ہے، ٹھیک ہے۔ تے باڑی وچ جیہڑے نا گڈیاں پیاں تے لدنے تے فیر جاسی تھریشر کول۔ تھریشر وی اگے لگی ہوئی ہے، اسیں دسنے آں۔ ٹریکٹر کپنا جانا تے جیسا کہ تساں تکو کہ چاچا جیہڑا نا گڈیاں بنی رہے، فیر اے تھریشر وچ پینیاں نے۔ اے گڈی تکو، ٹھیک ہے، اے بنسو چاچا ہن؟ نہ، اے کھلی رکھاں گے۔ اے کیا کھلی اسے رہے بس مشیناں چ؟ سکی سی نا، تے فیر اسے طرح بائی گھنساں مشیناں وچ۔ اسے رہی؟ اسے طرح۔ لے سکسی تے۔ ہاں۔ ٹھیک ہوئی ہے جناب، اے تکو، اے وی اک نواں جدید، مطلب جدید سسٹم ہے جی۔ ہاں جی ماڑیاں بھیناں تے ماڑے بھراؤ، ماڑیو دوستو تے ماڑیو بزرگو، بالکل جی، اج اساں آئے ساں بیلے وچ۔ اساں بیلا آخنے آں جی، اے ساڈا بیلا ہے۔ تے ماشاءاللہ بہت زیادہ ہے، بہت زیادہ ہے۔ رمضان نا مہینہ ہونے نے باوجود وی اتنا زیادہ جیہڑا نا لوک کم کاج کری رہے، جس نا حساب نہیں کیتا جانا۔ ٹھیک ہے، جیہڑا کچھ اتھے بیلے چ ہوئی رہیا سی دسیا ہے، اتنیاں زیادہ تھریشراں لگیاں نا کہ تساں ہر اک کول جی تساں نہ دسی سکنے کہ ہر جگہ تھریشر لگی ہے۔ اتنا اے بڑا بیلا ہے جیہڑا اساں نا ایریا، چکسواری نا ایریا، اساں جس جگہ موجود ہاں، اس کی پلاک آخنے۔ تے بڑیاں تھریشراں لگیاں، جیہڑا کچھ ہوئی سکیا اسیں دسیا ہے، اور نال اسیں جیہڑا نا گانا وی نال سنایا تساں کی، کن چھٹیاں تے آجا دلدار، لگی میریاں وچ بہار تے کنکاں بالکل پکی گئیاں۔ تے باقی دسیا جی ساڑی ویڈیو کیسی لگی ہے، کمنٹ کری تے دسیا، ٹھیک ہے۔ تے جے ویڈیو سے چنگی لگی ہے، ٹھیک ہے، ویڈیو کی لازمی شیئر کرے۔ تے جیہڑے ویور ساڑے چینل پر نویں ہیں، اس نے ریکویسٹ ہے کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری گھنو اور نال گھنٹے نے بٹن کی کلک کری تے آل پر کلک کرے، تاکہ نیکسٹ جیہڑی میں ویڈیو اپلوڈ کراں، اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ ملساں بہت جلد اک نئی ویڈیو نال، اک سوہنے جے ولاگ نال۔ اپنا بہت سارا خیال رکھے تے میں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔